مشاركة القصيدة من الطالب محمد علي حسين. الحضور جميعا، السلام عليكم ورحمة الله وبركاته. سألوني يوما أيهما أجمل، أمك أم القمر؟ فأجبتهم عندما أرى أمي أنسى القمر، وعندما أرى القمر أتذكر أمي. إلى من كانت لكي تبقى، إلى من بقيت لأنها كانت، إلى ذلك الإكليل السماوي، تلك النجمة المضيئة، أمي رحمها الله تعالى. أروي لها وهي نائمة: يا شمس دفي لي أمي، دفي أمي من البرد، وورد شيل يا طيور وطش فوق ام الورد. يا شمس دفي لي امي، دفي امي من البرد، وورد شيل يا طيور وطش فوق ام الورد. يا مجد يعلى عليها الجنة تحت اقدامها، يا هنيال الباسديها والقعد قدامها. امي بس امي صدق تحزن علي، امي من تعطش اصير بشفها مي. امي بس امي صدق تحزن علي، امي من تعطش اصير بشفها مي. يا شمس دفي لي امي، دفي امي من البرد، وورد شيل يا طيور وطش فوق ام الورد. على أمي بشت حتى الحمامات، وجتها الشمس باست حتى ديها. هاي أم الحنينة الما غفت يوم، هاي العين تنزف دم عليها. إذا أنا تمرضت في يوم بالليل سابع جاري يقعد من بشيها، وإذا مرني الألم والألم يوجع تتمنى الألم يندار بيها. أتمنى أنا طفيل، أتمنى أنا كبير وهي طفلة، وظل طول العمر بس دوليها، وظل طول العمر بس دوليها. أمي للحرب زفتنا شبان، وتفرح لو خبر منا يجيها. زفتنا بهلاهل للسواتر، حق بدم حن جفوف ايديها. دي خليها يملك الموت لحظات، خلي يشوفها ونسمع حكيها. يمه يمه من ظلن هدومك لبسناهن، المن يمه هدومك انطيها. عطرك بعد يفتر بغرفتك، وغرفتك خالية قومي طبيها، أبد لا تحكي يمها بصوت عالي. أمي نايمة نايمة لا تصحيها. على أمي بكت كل الحمامات، وحتى الشمس والقمر هم يبكي عليها. هذا كان وجعي حسب توقيت الفراشات. بعد الحب ده اللي تعمل كل ده تستاهلي، بعد الحب ده.